سلام تخطات الشانل كم يكن يخم أبزز اللهم ما سلام انتقنا أبصرحكم لما السالدون عوتن منه لومون كمتي أبز حلفة بتخطات علي مسأتو يوهانس فرديناندو هنقبروت أنا هنا علان كتيلو خالب في ليد ولا أرستي متينا لنا مالتي أبزي نايلوم مدبنا بغندو مجمريا أبتز حلفة قل استلع على حتوتات نيرو نسيتكم لنا حتوتات كنملسكم في التنينة دحري خاص عيبو أبي زبالة سفح زبالة زيتة أب والفتات زيتو كورة كنده سسينا كم مجمري ناي لومي مدبنا كتتانا بتي زنا كابت عزب تزمس أنا حتوتات رئيتوتاتن especially مستي أبز حلفة كفال أبز حلفة خلت تخفال بسفح زبالة من قدي نابرا سدت أبز بالأرستي يبنا زنبرة تعم تقامن دقافن زخونة مخرن تمرتن أو زت أكور حتوتات هارلو نتن حتوتات كنملسينا مسانا سنحب حدا كاب خطاتلتي زمتب زمصا حتو أمراون سنة لبوناون كيلا مسمو خانكا أمراون سنة لبوناون موياون كسرح مسنا حكا قدام عالم انتجريت كنقبر علنا يوزبل زبزحة تمرت زهبن زمعدنا قدام عالم كم يجرنا انتجريت نقبر قدام عالم انتجريت كنقبر بخلا حساب زي كونسي براكتيكالي خن تجبره نفتنو نخيل من اللي بماذا انتهى له تبل حتى يا أبي هانس فردين عنده يغني اللي مجمريا سلمون هاي مسجن كمونتهم سمع تقا أبزز حلفة زجبرنا يو هاي كلته محلتي ويقدم يكفال نقال يكفال بحفشة نبرا كندا خميو أب نبرا كندا خا كما يجرنا وهاد زبل أرستل إلنا يعني حجي كاب حتى تايز ويسمعي زمتصح حتى بزي ما أنت عاميو كما يجرنا إنتجريت نقبر وهاد زبل لك كم سدتينياتات متن كم إرتراز عبينا أب تأكبابون دجنا ذاك مسدت سجبرنا ويقدماي سدت أبز مسمت أنا تناي قدماي عالم ويمعرب عالم بالي كما يجرنا هنا مسؤول واحدنا كين زبل حتى وسانن أدلايني مجمريا إرتراويان ناتنا بحلل لنا لمدل لنا أكايدا لا بحلل لمدن كنبل أكاد أدنانا ديو مقبي نبال عوديو نخدنو ديو زي مسكانا دا خمي كنواهودو بتي زوهاب عدلات أبسرح سب مستنقساسه نتي بحلل لمدن قوانقوان نايت حبرتسب فلت قوانقوان مسفلتنا انجليزي خون وي فرنسا نتي بحلن لمدنكم فلطو نخل حجي انتجريشن كنبل كلنا موهادي زتفال عليه موديلز قالوا إلى نيري حمشت زخوم شدشتلو حدا سب مسمسه سابريتد كوينو خابتي حبرتسبو ديو كابتي حبرتسب ناي كندا خنبر خل قال أيون بحتونا حيزو ايزوليت كقبر يخل ثالثا أيون نخلتيو بحالتات أزاميدو خير يخل زي نخلتيو بحالتات أزاميدو زخير سب نابنا كم إرتراويان بحلاون هايمانوتاون بحالتات سلازلنا أفكرت ولدنا سدرا بيتنا نحب حبرتسبني ناي قلاوي هيوت بيننا أين قبرنينا أم معراب مسمعنا بكندا زمو البول مودرن سوسايتي سبات صريحهم ينبرو ولدي ناس أخوينهم بسانكي هيوت نايسرحهم تزلهم ناي تروتادي نبرد نبينهم نبرو دقم يريو أبانا جن كمزي أب ساندويتش زلنا هنا نابنا عدنا حجز
ካልኣይ ስደት ዘለዎ ሰብ ንሕግዝ እናብራና ነክራይ ሕጂ ኢንቲግሬት ደኣ ከመይ ኢና ክንገብር እንድሕር ክንብል ኮይና እዚ ናይ ፍልስፍና ሕቶ እዩ ብተራ ዘራርባ ሓደ ምሁር ክኸውን ይኽእል ቋንቋ መሊኹ ዘይኮነስ ትምህርቲ እውን ወሪሱ ክንብል ንኽእል እዚ እቲ ቋንቋ ንገዛ ርእሱ ሃብቲ እዩ ቋንቋ ምስ ፈለጥካ ምስቲ ሕብረተሰብ ትዋሳእ በይንኻ ምስ ኤርትራውያን ጥራሕ ወይ ኢትዮጵያውያን ነነትሕዶም ጥራሕ እንድሕር ተራኺቦም ዝምድንኦም ናብ ገዛ ርእሶም ድሕር ኮይኑ ነቲ ካልኣይ ዓለም ወይ ነቲ ባሕሪ ናይቲ ምዕራብ ኣይከስብዎን እዮም ሕጂ ሓደ ኣሎ ፍልስፍና ዓለም ለኻውነት ዝበሃል ሎሚ ዓለም ብሰንኪ ቴክኖሎጂ ቁሸት ኮይና ዝበሃል ዘረባ ኣሎ ገፊሕ ኣረኣእያ ክህልወካ ከሎ ኣብ ሂዩማኒቲ ኣብ ሰብኣውነት ምስቲ ሃገር حتى زال على سماعنا بزح صغيتون ديو زحتو فوكاس غيرو كريا خلو قات قاميت ناي بحق زياده نصر حلا زلنا حتى انتجريت كنقبرش براكتيكالي صبونا بنتها الكاتو يوحنس قداماي ነገር ቋንቋ ተዘይብልካ حق ناي بحقي مس ጎረቤትካ ካለ አይነት ካለ አለ ክትዘራረብ አይትኽእልንሃ ኣብ ስራሕ ቋንቋ ተዘይብልካ ትሰርሖ ስራሕ ኮሙኒኬት ዝገብር ኣይኮነን ዳይሬክትሊ ወይ ናይ ጉልበት ስራሕ እዩ ምስ ሰብ ዘራኽበካ ኣይኮነን ዝበዝሕ ዝሰርሖ ማለት እዩ ሶ ሓደ ብደቅና እንጂ ደቅና ይግዱድና ይመስለኒ ሳምሃው ኢንተግሬት ክንገብር ምክንያቱ ኣብ ቤት ትምህርቲ ድሮ ኢንተግሬት ገይሮም እዮም ተምቆሉ ንሕና ኢና ኣይዞሌት ክንገብሮም ንፍትን እምበር ኣብቲ ሲስተም ኣትዮም ይወሃሃዱ እዮም ሶ ሓደ ሳምሃው ደቅና ፈለው ክንገብር ስቲል ኣብናትና ነገርና ሓዝናዮም ደቅና ፈለው ክንገብር ጽቡቕ ዶ ራስ ኣክቲቪቲስ ካ ሕጂ ንኣብነት ኣብ ክንዲ ናይ ገዛ ኮሚኒቲ ካ ኣክቲቪቲ ትገብር ናይ ስፖርት ብዙሓት ኮሚኒቲ ብኸባቢኻ ድበቲ ሬሲደንሻል ኤሪያናት ካድዩ ገለሲ ምስ ካልኦት ኮሚኒቲ ናይ ስፖርት ኮሚኒቲ ኣክቲቪቲ ተልዮም ቆልዑ ምስ ብዙሓት ዓሌታት ዘራኸቡሉ እስኻ እውን ምስ ብዙሓት ወለዲ እትራኸበሉ ዕድላት እናፈተሽካ ምኻድ ይሕግዘና ዶኒ ኢንተግሬሽን ወይስ ከምዚ ንገብሮ ልክዕ በብኮሚኒቲ በብ ዘለኻዮ እናተጠርነፍካ ናይ ገዛ ርእስኻ እናገበርካ እጂ ርዳእና ሓንሳብ ደቅና ከይጠፍኡና ኢና ንብል ካብቲ ዓድና ከይንርሕቕ ኢና ንብል ግን ድሮ ርሒቕና ኣለና ንዓዲ ከድናን ኣብዚ ከዓ ኣይተዋሃድናን እጂ ስጋና ብዚ መንፈስና ዓዲ ምስ ኮነ ፍላይ ኣብ ደቅናስ ፅልዋ ኣለዎ እዚ ናይ ኢንተግሬሽን ላይክ ናዕበዩ ይኸዱ ከለዉ እንተ ፈሊኻዮም ስትህቦም ነገር እናወሓደ ተኸይዱ ኮፕ ኣይገብሩን እዮም ኣብዚ ሲስተም እውን ማለት እዩ ሕጂ እቲ ብኮሚኒቲ ቤዝስ ንርአዮ እንታይ ዝበሃል ኣብ ስነ ልቦና ሳይኮሎጂ ስነ ልቦና ኢና ንብሎ ብትግርኛ እቲ ሳይኪያትሪኻ ስነ ኣእምሮ ሕጂ ክልተ ነገራት ኣሎ ሓደ ሰብ ብፍላይ ናይ ኣፍሪቃ ኢሚግራንት ብጀካቶም ከም በዓል ናይጄርያ ድዩ ጋና ድዩ እዚኦም ንትምህርቲ ኢሎም ዝመፁ ገሊኦም እውን ኢንቨስተርስ ኮይኖም ዝመፁ ኣብ ናትና ክንኣቱ ቆልዓኻ ጓል ይኹን ወዲ ቤት ትምህርቲ ኸዱ ሕጂ ገዛ ምስ መፁ እቲ ናይ ባህሊ ናይቲ ገዛ ናይ እንዳቦኦም ናይ ኤርትራ ይብሉ ኣብቲ ከምቲ ዝበልካዮ ሰሎሞን ኣብ ምዕራብ ኣብቲ ቤት ትምህርቲ ምስ ከዱ ባህሊ ይመሃሩ እዮም ታሪክ ናይቲ ጂኦግራፊ ይመሃሩ እዮም ምስኦም ቆልዑ ወይ መዘናታቶም ተምሃሮ ካብ 0 ጀሚርካ ክሳብ 12 ምስኦም ዕርክነት ይገብሩ ክሳብ መውስቦውን በፅሑ ሕጂ ሓንጎልና ኣብ ኤርትራ እንድሕር ኮይኑ ኣካልና ብዚ እንድሕር ኮይኑ ዕብየት ናትና ውሱን እዩ ምስ ኤርትራውያን ጥራሕ ክንዕልል እንተኾይና ክንዓቢ ኣይንኽእልን ኢና በተሓሳስባ ይኹን በረኣያ ነቲ ምስ ወዲ ዓዲ እንታይ ዝበሃል መንገዲ ምስ ወዲ ዓዲ ዝበሃል ምስሊ ኣሎ ሕጂ ኤርትራዊ
نقول أبزخونا ختماتات بيت مقبتاتنا إرتراويان اللون حبشان بولو مستوم إثيوبياويان بعد ناس تواسبي مقبناس تواسبي بعالات زقبر فيستيفالات اللو ناي هايمانوت كريستنا اللو ناي مسلمنا اللو حجي حدث ويدمان اشتي كوميونيتي زي واسع عند حخوينو خمزة حنت علا ماي زي مسا وي قرع نبينا أبو يطف مالتي أي عبني نحنا إرتراويان كن صبرو زلنا حراي قطرم بزح زخونة نتي حبرة سب ناي كندا حوقن مهار لنا تموكروتات ناي بعل هندي بعبيو ناي إسرائيلاويان ناي فيتناماويان كاب أفريقيا زرجاون كم بعد رواندا ولا صومال بزح أبتي حبرة سب النواسو يوم تقدم أب سمانياتات بزح شجر نيروم قالوا تشجر جن زيادة واسو له حجي تي زي بارنتين زبال نجارلو كما يجر كاس درابيت كات عود عدنا والع نيريو تي أكلاو مهرام كسب حجون كم تي نسمعون ريون علوي بتمرترم أب جزاهرم الرم كنقول كلنا نسنا سرعة تباهيلي زغن كاب زينا يفرد حجي انت زبل توم قلعو معرض خونه بالانس حسب كله ممهروم زنوغروم ابت بيت مرتز مهارو اب غزا مسمصو كغراچو كونفيوزد كخونو يبلومني نزي مفتحي وانتاي بكوميونيتي درجه تمرت خوها مس معراب حبابيا كما يتوهد ولدي تمرتو هابومي تعبنا تنسم مسمصه تي مع البيت خون وي حركي كم سرعات حكيم زكاتاتالانا تاقوالن ستيت سلوزولو مسؤول زواب كورسار حجي اتي كاب تحبرتسب مقلال عديت فلطوني خا اب سرح ديو اب تمرت ديو اب عبيت وين تقلل ازلنا انا خا كل غزي بتو بوليتيكا اتي اوراجا ديو هايمانوت ديو قال اوي زناي قلي عبيت ناس بحنساب كنسرح كنمار إريتراويان مليليننا زي خن بالنخل فيتنام تايلو حج انتاي زبل قلا رؤيتوتات له يشتي نقد غير كام عباي صبو جن فلتت كإله بروفيشنال كوينكا قداماي عالمي زي نتهاب تصقان نايت تمرتي كم نوصلو أبتبت تمرتخن كيد كلنا مسكال أوتكا تماهرو كال إيت حالت كنواسا لنا اوكي تبو أبتا خبتا حتى يوتني معناتو إذا حتى like privately تلويلا زي حتى عسو سفح زبالة حتى يعني را ستيل زيادة كنت انكفاد اللي بخالي من قدون بوزح نت انتهى يمسال لينيرو تخطط علينا نابنت ሃይማኖታዊ ፕራክቲስ ልምድታትና ናይ ሃይማኖት ልምድታትና ሲ ምስተሰደድና ሞስሊ ኣብ ዓለም ዘሎ ሃይማኖታት ሲ somehow ተመሳሳሊ እቲ ክርስቲያኒቲ ኣብ ካቶሊክ ኣብ ኦርቶዶክስ ኣብ ዓለም ሙሉ ኣሎ ፍላይ እቲ ኣብ ካቶሊክ ዘለኻ ኣብ ብዙሕ ካቶሊክ ኣሎ ኦርቶዶክስ እውን ኣሎ ናይ ግሪክ ኣሎ so somehow እቲ ሙስሊሙን ካብ ሙሉ ዓለም ምክንያቱ ካናዳ ሲ like أو خلصي like ناي كله مأكبي بوتاعي وانت بالكاي نقول له حبرة السبز حقه فعد سلزغونه بتي أبعد خات فولتو سادس هاللوي إنه عز مسلسة هاللوي هجى حسب انتاي تري إذا integration بالحسب مسألة على اللي بزح فوكاس كن قبل لا خا زنت سرت لي نجرت اللي أسوأ ولا تي ሃይማኖታዊ ልምድታትና ውፅእ ንብል ሕጂ ንኣብነት እቲ እስኻ ተኣምኖሲ ብዙሓት ብሓደ ዘብዕልዎ ኣሎ ኦኬ ቋንቋ ወሳኒ ቅድም ኣልዒልና ቋንቋ ወሳኒ ግን ስቲል ናብ ክርስትና ተኣምን እንተኮንካሲ ኤርትራዊ ጥራሕ ዘይኮነስ ሓበሻ ኣሎ ብሓፈሻ እቲ ኣብቲ ናይ ምብራቕ
لمدي زي أبي إرترا إثيوبيا عندنا مسؤول كتحبر ونسي قرب كابتناتك كالي وسخت بلا لها قربتك سفح بل أنت خابو حلف الكاونسي حدا أوان بإنجليش زجبر ناتنا كهاي مرة مالتي كريستيان كينكا ناي كريستيان مسلم كينكا ون أو مسلمنا أبو تمرت زجبر دكها تواصل كلا هم هني أخذ دكها سيك أدم يقوم إنجليش ناخذ خير إجي دكها سخا أب عاد سلو سخا أمروها بهالخا تزعب خالو بمولو تبعد زولو سلو نوعو براكتيس كجبرو بيت كريستيانات أبتي ببهلنا النسقل يلو بيت كريستيانات حزنا من غيرهم زي ربلهم قلنا إجي قال أخذ له خدل كاخلي نحبي مسكده كونكت خونا كلني مستي تي زجبر لمتاسي زيناتنا خونا خدو سلازم كابتنات كايت أفر أبتنا معراب أتيو مسو إنتجريت كي جبركها أو خايت وصدنا so مستي هاي مرة تقول لمتاتنا ونسي انتهي انت جبرنا يحايش زي صبح تي كابت عبيتي نحدا حنقول ود سب زقرصو حدا تقانقاي هايمانوت عبي كدلو كابت تمصو زلخان ابنت ارثوذكس አሉ እጂ نحنا ارثوذكس ناتنا ناي مبراق كوين مستي ناي الكسندريا ناي ግብጽ ተአሳስረይ እቲ አገባብ ቅዳሴ ይኹን ወላ ዓረብ እንተኾነውን እቶም ቀዳሞት ምስ መጻና ከም ኦርቶዶክስ ንዛረብ ዝፈለጥናዮም ግብፃውያን እዮም ዕድልውን ሂቦምናዮም ኣብቲ ኣብያተ ክርስቲያናቶም ብግእዝ ድዩ ብትግርኛ ዜማ ንገብር ድሓር ምስ ዕብየት ቀፃልነት እዚ ካልእ ኣርእስቲ ይናኣቱን ካልኣይ ከዓ እቲ ኾተሊኽ እቲ ኾተሊኽ ምስ መፀ እዚ ዓዲ ኾተሊኽ እዩ 43 كاميتي كنداويان كاثوليكيو براكتيس برو فرنش ايريش زيوم بت تراديشن كاثوليكو حجي تقداسي خغبر كله لك لومي ابز غزيزي كندا عدل سلازب بناي كاثوليك شوحات شمنت زخونو كانات اللونا ابت اورثودوكس ناول ولا تفلالي اب كتماتات سلسته ربعت بيت مقدس يهال تي ألوتاوي كناتات حديقنا أبجوزو أجي خابتا دمصاكا بمصاعت زتغبري ولا حبشا وي إثيوبيا وي إريتراوي كساب 10 عام بعد انتبه 10 عام بشته مسبو أديو بتخستيان ديو أمر عاديو أو رايخي دحريو ناتو بهالي حز أبيز وحزلو أبت كندا وبهالي إزي بكوميونيتي مجلسنا حدا حزبي واليان سعيتنا يكونن مجلسنا حدا حزبي نحنا بيننا أيتبلني خوشتنا وانتم إريتراويان مستبهرات بزحزلنا كلتا عبيت هايمانوت راح يكونن ناي حواتنا كنا مان ونا لو يوم أبزي إذا أنا زبهل كل جزية الزرسة نايكون مع بهلاو هايمانوتي بزح صبوق نجارات زلوه سلازي قفح زخوني نابنت سومالياويان فيدرال اسوسيشن اوف سومالي سال حجب زغربه بقداماي ونتقيسينري اتمنغستي فيدرال تي سيتي وت بروفينشال 10 مليون دولار كندا هيبو حدا عبي تكال نتن كالوت نوسان بهيران أو بصحفتين خفتا ناتن بهلاو ديو هايمانوتاو مريت كجبرا أبترون تبيلو حجي حيلنا نحن أنت أخوين زلو كل جزء إرتراو بوليتيكا يزارو وداينا هاجر يبل تسديد زوجي تقداينا هاجر كا جينا أما سرح يزلو تسفانا أنتاي تارجت إرترا مسمسات كله خاب سدت أو قبل زلونكم اللسي دالي حجي نزي أب حنقولك أقام بيتك تخيط خونك أي تسقوم يا ندكها وانت لكم يا أنت هايزبل متعز صاف يدلي متعز صاف كبال كله أبتبيت مرتخيدو أبونا دا خمزي لنا نيرو الكاتب نابنا تحب أبنا تاتكربي حنساب كن الزارب ولو نفرر أبيت أبتي بيت مرتم سكدو بزعبا مسالات ناي جيس
lesbians transgender ዝበሃሉ ለው በዚህ ያለ ሕጂ ንሕና ክንምካሕን በሃይማኖት ንክከይድን ንኽእል ቶም ዓበይቲ ግብረ ሰዶም ኢና ንብሎ ምናልባት ግን ቆልዓና ወድኹን ጓልኹን ኣነ ከምዚ ኢሉን ዝዛረቡን ዝነገሩን ወለዶም ኣሎ ወለዶምን ኣብ ዘየድሊ ዲፕሬሽን ይሸቁ ነዚታት እውን ሕሉፍ ክንቅበሎ ኣለና ሕጂ ኩሉ ግዜ እዚ ዘሎ ባህሊ ንቴክኖሎጂን መሰላት ናይ ደቂ ሰባት ጓል ኣንስተይቲ ክትረም የብላ ሰበይቲ ምፅኢካያ ከመስመራ ክትዓፅዋ የብልካ ወዲ መፅኡ ኣብዚ ንሰበይቱ እንደቁን ብማዕረ ይዛሊ ስለዚ እዚ ነገር እዚ ብተመክሮ ናይ ህይወት ትፈልጦ ተመክሮ ናይ ህይወት ዝበሃል ከዓ ምክትታል እንታይ ያሎ ፓብሊክ ኒውስ ናይ ካናዳ ጋዜጣታት ናይ ካናዳ ምንባብ ንስውቶ ኩሉ ግዜ ምርጫ ካብ ተታሕተ ቀበሌ ክሳብ ዝለዓለ ፌደራል ገቨርንመንት ክግበር ከሎ መወሰልናይ ቮት ምግባር ስለዚ እቲ ነገራት ኣነ ንስኻን ሎም ንቐልፆ ዘለና ነቲ ህይወት ኣብ ውሽጡ ክንኣቱ ኣለና ካብ ኤርትራዊ ኣይትፍለን ምስ ኤርትራዊ ግን ከም ዓባቕ ጤል ኮይና ምስኡ ጥራሕ ክንነብር ድሕር ኮይና ክንነብር ኣይንኽእልን ኢና ይቐኒ የለይ So finalize ክንገብራ እዛ ሕቶሲ like basically ደቅና ንስዓቦም ኢንተግሬት ይገብሩ እሞ like ዕሩኽ ክገብሩ ከለውስ ካልኦት ንሕና ካነቶም ስድራ ቤታት ከም ፕራክቲስ ዕሩኽ ደቅኻስ ዕሩኽካ ተገበርካዮም ጽቡቕ እዩ ወድኻሲ ምስ መናበይ and somehow integration ይሕግዘና መስለኒ كم وقع لنا حدنا حنتنا بالحلقة زي كاس بس حجزي بوليتيكا فوكس نقبل من باركا بوليتيكا سكابت حدا ترى له من باركا بزوج جن نخت نبر نخت واحد نخت الردادة كان انتهى يقولوا مرداسي مسمع مالتها يكون في اللي كم فلات حدا وانسي زي ردادة كانت من تلي تقبله and you respect it هذا سبسي now to attitude now to ideology زلوسي نون أبزخ متصالو قلي أي تبدل أبتزح بركاجن حبيركات الذاتة so the more أبتزح برنا نجر إن تأكبنا إنت خيرنا إنتاي زبل مثلاً بعن قاتي جلسي أقحمه قل الدم الحزة نبر وده أساسي كتأف أنت دليس من قبر أبز كرامات كنفروز فتنوت أتصلوا شعور من فارمس جمرت أنا حلم تصنتيهم بملون نحن سي حدا نحدنا إن على لنا بلاس كن سن انتقينا غا أبغى زاخن عصا زي كل الناس مس قربتنا مس مسارحتنا مس سدربت عروق دكنا مسؤوم كن اللالي خنا قلل كن واسع لنا كم تتبلوت أنا حكاها كم وقع أبزع عدي زقبر بحالات إذا عدي لمدتات كن كيد لنا مالتي كن فولتون لنا integration بؤمن جديد جمر بهالحاجة تفهم جن نتيجة بروزر لها خبابها إن على كايو تخيل مالتي بزيد هندم دمان خل هو نخلينا جنا بروسيو خوس خلقة نابنت كابتي صبو بحالتات ناي كندا معالت قلعو معالت أديتات معالت أبوتات يخبر جراند فازر اسمه يخبر حجي نزي عينت بهلهم وسط أبينا نخيد أبينا خنكر كم إريتراويان بزوح زربات نسمع والكاليتو نيجيريا تمريوا صبو دليتاي انتاي كان نقبر لنا دقنا خننا الاليو قال زلبا مسل زولو تحميتا كما ارستو سيتكا تزاربلو صبو ايكونن ግን ክስበር ዘሎ ነገር እዩ ገሊየን ተመሪአን ኣብ ናይጄሪያ ተባሂሉ ክንደይ ዋዕዋዕ ሰሚዕና ኤርትራዊ ሓዋዘ ተምፃላ መጀመርያ ንሕና ንዛረቡ ሓንሳብ ፀሊም ንሕና እንታይ ኢና ቀያሕቲ
እንታይ ከንገብር ኣለና መንእሰያት ኣዋልድ ኣብ ትምህርቲ ይግስግሳ ኣለዋ ደቂ ተባዕትዮ እውን ይግስግሱ እዮም ምርጫ ኣለዎን ኣበይን ዝላለዮም ኣብቲ ዩኒቨርሲቲ ኣብ ስራሕ መሳርሕታት እንድሕር ኮይና ሓንቲ ነርስ እንድሕር ኮይና ናይጄርያ እንድሕር ፈትያ ናታ ውሳኔ እቶም ወለዲ ግን እንታይ ገብሩ ብፍላይ ኣዴታት ጓል እከለይቶ ጠኒሳ ጓል እከለይቶ ጋና ተመርያ ጓል እከለይቶ ህይወት ናታይ እቲ ጓልያታት ዝግበር ብዘይገድስ ነፃ ይሰብ ክኾን ናይ ጓልያ ጥራሕ ክኾን የብሉን ሃይ ስኩል ዝወዱ ወይ ድማ ብዙሓት መንእሰያት ትዕወቱ ብፍላይ እቶም ካልኦት ወለዲ ቅድሚቲ ጓልያስ ኣምፅእ ኣቢልካ ዲፕሎማ ዲኻ ክትቦም ዲግሪ ዲኻ ክትቦም እዚታት ኣርኣያ ምግባር ስለዚ ነፍሰ ፍተሻ ንግበር ኣብዚ መፅሓፈይ ብዛዕባ ኣፈታትሓ ግርጭት ፅሒፈ ኣሎ ብዛዕባ ጠባያት ደቂ ሰባት ክነርክበሉ ንኸውን ምስቲ ግዜ ዘለና ስለዚ ገፊሕ እቲ ነገር ካብታ ሳንዱቅ ውፅእ ኢልና ነፍስና ንርኢ ኣነ ጌጋ ከም ዘሎኒ ምስ ኣመንኩ ሽዑ እውን ካልኦት ክነግር ይኽእል ኩሉ ሰብ ጌጋ ኣሎ ፅቡቕ ኣሎ ነቲ ፅቡቕና ንኣክ ኤርትራውያን ከዓ ካብ ፍልለያትና ረብሓና ይበዝሕ ንዓና ዘተኣሳስረና ይበዝሕ ቴንክ ዩ ኣቶ ዮሃንስ ናብታ ካልይቲ ሕቶ ክንሰግር ካልይቲ ሕቶ እንታይ ትብል ትምህርትን ንቕሓትን ድንቁርናን ንቕሓትን ምስ ትምህርቲ ብኸመይ ንወሃሃድ እንታይ ዝብል ዘሎ ዝተማሃረ ንትምህርቱ ዘይነብሮ ብዙሕ ዓሻ ኣሎ ብል ኣሎ ዘይተማሃረ ከዓ ዓይኑ ልቦኑ ተኸፊቱሉ ስንቑሕ ንነገራት ብፅቡቕ ዓይኒ ዘወሃህዶ ሰብ ኣሎ ሕጂ ነንቅሕ እንተበልናሲ ናበይ ምዃንኮም ዳዕቢ ንብል ኣሎ ንትምህርትናስ ከመይ ንነብሮ ንቕሓት ከመይ ጌርና ነበርኾ ኣብ ሂወትና ከመይ ነወሃህዶ ፅብቕቲ ሕታ መልሲ ከዓ ኣለዋ ኣእምሮ ወዲ ሰብ ሓሳቡ ዝውስኖ ኣእምሮ ከዓ ካብ ቆልዕነቱ ህፃንነቱ ጀሚሩ ካብ ወለዱ ዝወስደሎ ካብ ጎረቤት ዝወስደሎ ካብ ሃይማኖት ዝወስደሎ ካብቲ ዘሎ ፖለቲካዊ ስርዓት ዝወስደሎ ሕጂ ናትና ክንመፅእ ኢና ካብ ምህሮ ኣእምሮ ይበሃል እዚ ዓባይ ምስላ ምስቲ ባህሊ ለባማት ኣሎ ምሁር ደንቆሮ ዝብል ቃል ኣሎ ሕጂ ፒኤችዲ ድዩ ማስተርስ ገይሮም ንነፍሶም ናይ ኣካዳሚያ ትምህርቲ ኣለዎም ነፍሶም እዮም ዘዕብዩ እምበር ኣብዚኣ ክንጋገያ ዘይብልና ዶክተር እንድሕር ተባሂሉ ኣብ ኤርትራዊ ባህሊ خلاص ክኢላን ኣይኩሉ እዩ መሃንድስ እዩ መሬት በዚ ይኸይድ ይብል ባሕር በዚ ይኸይድ ይብል እዚ ኣይኮነን ሓደ ሰብ መዐቀን ኣሎ መዐቀን እዩ እንታይ ብትምህርቲ እዩ ብጠባዩ ኣተሓሳስቡ እዩ ብተግባር እዩ ሕጂ ዘለና ሃዋሁ ናይ ፖለቲካን ናይ ሕንፍሽፍሽን ሃዋሁ እዩ ዘይቃልዓለ ሕጂ ምሁራት ተባሂሎም ሕማቅ ክትርእዩ ትልእልኻ ምሁር እኮ ዝገይሩ ኣይኮነን ልቦና ናይ ሕብረተሰብ ዝፈልጥ እቲ ዝዓበየሉ ኣከባቢ ከመይ ነይሩ እዚ ትምህርቲ መዐቀኒ ናይቲ ክእለትካ ቴክኒሽያን ክትከውን ትኽእል ካርፔንተር ክትከውን ትኽእል ዌልደር ክትከውን ትኽእል ሳይንቲስት ክትከውን ትኽእል ኩሉ ግን ትጥቕልሎ ማለት ኣይኮነን ኣብዚኣ እቲ ኤርትራዊ ክጥንቃቕ ዘለዎ ምሁራት ኢና ኢሎም ሃገር ከመሓድሩ ማለት ኣይኮነን ብክእለቶም እዮም ክኾኑ ምሁራት ኢና ኢሎም ትዕቢት ክገብሩ ማለት ኣይኮነን ንሕና እንዳእከለይና ምሁራት ኢና ዝበሃል እዚ ምሁር ደንቆሮ ዝበሃል ምስላ ተረት ኣባያት መፅ ካብ ምሁሮስ ኣእምሮ እቲ ደንቆሮ ዝብል ቃል ንገዛእ ርእሱ ኣሉታዊ ዘይተማሃረ ኢሊትሬት ንብል ብእንግሊዝ ቀለም ፅሒፉ ዘይክእል ማለት እዩ ሕጂ ህዝቢ ኤርትራ 5 ሚልዮን ድዩ 6 ሚልዮን ድዩ ኣብ ደገ ክንደይ ኣሎ ኣብዚ መፂኡ ሓደ ከምቲ ትብሎ ነበርካ ሰሎሞን
ቋንቋ ክፈልጥ ከሎ ክእለቱ ክማዕብል ማለት እዩ ብዝያዳ ከዓ ነቲ ሕብረተሰብ ፈልጦ ኣብ ስራሕ ይዋሳዕ ቋንቋ እንድሕር ዘይፈሊጥካ ከዓ ከምዛ ዓይንኻ ኣሎ ግን ዕውር ኢኻ ኦኬ ቴንክ ዩ ጽቡቕ ኣገላልጻ እዩ ናይ ባዕከ ንሳይ ብልምዲ ሒዝናያ ፀኒሕና መስለኒ ሓደ ሲ ትምህርቲ ሲ ስፔሲፊክ ሞያ እዩ ማለት ትምህርቲ ሲ ስነ ልቦና ይኮነን ኣብ መወዳእቱ እቲ ማሕበራዊ ብቕዓትካ ይኮነን ትምህርቲ ናይ ሶሻል ኮሚኒኬሽን ፍልጠትካ ይኮነን ትምህርቲ ሲ ቴክኒካሊ ድዩ ምስ ፍሉይ ሞያ ዝተኣሳሰር ዘማዕበልካያ ፍልጠት እዩ ሶ እቲ ትምህርቲ ናብኡ ይዝጠቕመካ እንጂ ላይክ ሓደ ኢንጂነር ተኮይኑ ሲ ትምህርቱ ሲ ገዛ ሃንጽ ይኽጥቀመሉ ዝኽእል ሓደ ዶክተር ትምህርቱ ሕማምካ ክፍውስ ይኽጥቀመሉ ዝኽእል ካብኡ ሓሊፉ ሽዑቲ ምስ ሕብረተሰብ ከዋሃደካ ዝኽእል እቲ ሶሻል አይኪው ንብሎ ማሕበራዊ ብልሒ ክህልወካ ኣለዎ ምስ ስምዒታት ናይ ሰባት ክትረዳእ ምኽኣል ርድኢታት ናይ ሰባት ክትግንዘቦ ምኽኣል ስለዚ እቲ ትምህርቲ ሲ ላይክ ፈሊና ክንሪኦ ኣለና ማለት እዩ ሞያ እዩ ትምህርቲ ላይክ ትምህርቲ ካብቲ ማሕበራዊ ህይወትካ ክተወሃህዶ ምስ ህዝብኻ ኢንተግሬት ክትገብር ምስ ህዝቢ ክትራኸብ ምስ ጀመርካ ዘለካ ትምህርትን ማሕበራዊ ብቕዓትካን ተደሚሩ ዝበለፀ ሰብ ክገብረካ ክእል እዩ ምምሃርካ ንበይኑ ግን ለባ መዓዲ ይገብረካን ኣይገብረካን ሕጂ እንታይ ንኣብነት ሓደ ክኢላ ኸ መሃንድስ ኢልካ ኮንስትራክሽን ናይ መንገዲ ድዩ ወላ ናይ ካልእ ነገር ናይ ኤሌክትሪሲቲ ኢንጂነር እውን ገዛ ርእሱ ዝተፈላለየ ዓውዲ ኣለዎ እንድዩ ሕጂ እቲ ባህሊ ዘለና ናይ ቀለም ናይ ኣካዳሚ ትምህርቲ ዘሎ ምናልባት ዶክተር እንተተባህለ ኩሉ ይፈልጥ ንብል እዚኣ ግይድ እያ ሕጂ እቲ ምሁር ኣካል ከዓ ሶሻል ስኪልስ በሎ ማሕበራዊ ክኢላታት ዘይብሉ ናብዚ ክጥንቀቕ ኣለዎ ፒኤችዲ ዘሎና ኢሎም ሃገር ከመሓድሩ ዝደልዩ ውልቀ ሰባት ንፈልጥ ኢና ምሁር የሎን ዘረባታት ንፈልጦ ኢና ብዙሕ ውሽጢ ህይወት ናይ ኤርትራውያን ምስ ፖለቲካ ምስ ቃልሲ ምስ ተሰዲድና ኻና ብዙሕ ሱዳን ክትመጽእ ከለኻ መግቢ እንታይ ትፈልጥ ኣብ ኤርትራ ዘሎ መግቢ ምቁር እዩ ደርሆ ድዩ ዝግኒ ንብል ሱዳናውያን ግን ብቡቡ ሓምልን ካልእን ይበልዑ ጽቡቕ ኢትዮጵያ እንድሕር ኸይድካ እዚ ባህሊ ብጥንቲ ዝጸንሐ ይበዓል ደርሆ ገለ ኣብዚ ምስ መጻእካ ቀደም ኣብ ዓድና ንኣብነት ግስፊ ዘለዎ ሰብ ሃብቲሙ ጥዒምዎ እንዲ ዝበሃል ሕጂ ሎሚ ኣቦሲቲ ዝበሃል መጺኡ ኦቨርዌይት መጺኡ ጥዕና ከምዘይኮነ ሕጂ በዓል ጠስሚ ድዩ ዘይቲ ድዩ ከመይ ጌርካ ተብሎ ብዙሕ ሃብቲ ኣለና ካብ ተመክሮ ዓዲ ምስ ተመለስና ሰላም ድሕር ተገይሩን ክኢላ ብዝመፅኦ መጺእ ኤርትራ ንብል ኣብ ኣስመራ ይተኣከብ ወላ ኣብ ዓሰብ ይተኣከብ ወላ ኣብ ቁርደት ዘይሰማማዕ እውን ብዙሕ ኣሎ ሕጂ ኣቐዲምካ ምርኣይ እውን ብዙሕ መጽናዕትታት ኣሎ ንሕና እቲ ስደት ኢና ንርኢ ዘለና ስደትካ እንታይ ሒዝና ኢና ክንኣቱ የቐኒየለ ኣብዚ እቲ ሰረት ክንሕዞ ኣለና ኣብዚ ዘሎ ሲስተም ብግቡእ ክንፈልጦ ኣለና ፌደራል ሲስተም እንታይ ዲሞክራቲክ ሲስተም እንታይ ናይ ግድን ቀለም ዝሓስካ ይከውካ ብተግባር ትኸይድ ኣብ 4-5 ዓመትና ምስ መጻና ሲቲዝን ደቂ ሃገር ገብሩና ኣሎ ኣሕዋትና ሶማል ብሚኒስተር ደረጃ በፂሖም ኣሎ ክንደይ ኤርትራውያን እውን 3-4 ቆኑ ኣብ ኣሜሪካ ኮንግሬስ ኣሎ ኣብ በዓል ጀርመን ኒውዚላንድ ሕጂ እዚኦም ኣብነት ኮይኖም ንደቅና ክንነግሮም ኣለና ብዙሓት ሳይንቲስት ኣለዉ ሓካይም ኣለዉ ኣብ በዓል ኦንታሪዮ ሜዲካል ዶክተርስ ናይ ዝተፈላለየ ክሳብ ናይ ልቢ መጥባሕትን ገለ ነዚኦም ኣምፂእካ ኣብቲ ቅድሚት ኣብነት ንኾኑ ዋልያ ንሳዕስዒት ንግደፎ ይብል ኣሎ ብፍላይ ደቂ ኣንስትዮ ደቅና ኣንስቲ ወይ ደቂ ኣንስትየን ነታ ገዛ ዘትርአ ጽቡቕ ሳዕስዒ ሞት ሓዳርካ ይትርስዕ እንዲ ብግፍዕ እንዲ ትርጎም ኣብ ፌስቲቫል መጺኡ ጽራሕ ቢራ ዊስኪ ገለ መንእሰይ ክርኢ ከሎ ኣብ ዘየድልዮ ገይጋ የቐኒየለይ
Thank you ናይ ብሓቂ ጽቡቕ መረዳእታ ናይ መወዳእታ ሕቶ ላትና ናይ መወዳእታ ሕቶ እንታይ ትብል ኣብ ካናዳ ቆልዑ ፖሊስ ቆልዑ ወስዲዮም ይዝብል ቆልዑ ወስዲዮም ሕጂ እዚ እንታይ እዩ መሰል ቆልዓ እንታይ እዩ መሰል ቆልዓ መሰል ስድራ መሰል ወለድኸ እንታይ እዩ እንታይ ክንገብር ኣለና ንሕና ብኸመይ ክንሕዞ ኣለና ሕጂስ ቆልዑ ከይውሰዱኻ ቆልዑ ኣብ ዘይትገንሓሉ ሳና ፍልጦ እቲ ምግናሕ ይኩልኩል ሕጂስ እቲ መሰል ቆልዓን መሰል ወላድንስ እንታይ እዩ ኣብዚ ቁሩብ ዶም ተንከፍኩልና ዝበለ ሓደ ተኸታተሎ ነርና ጽቡቕ ሕቶ ሕጂ ኣብ ብእንግሊዝ ወይ ኣብ ዝዓዲ abuse ዝበሃል እዚኣ ቃል እዚኣ ብትግርኛ ትርጉማ ኮይና ግፍዕን ክንብላ ተዓብላ እዛ abuse ኣብ ልዕሊ ሰባት ክትገብሮ ሕጂ እዛ abuse ዝበሃል ቃል verbal abuse ኣሎ ጽርፊ physical abuse ኣሎ አካላዊ ወነዝ emotional abuse ኣሎ financial abuse ኣሎ sexual abuse ኣሎ ብዙሕ ይትመስል ሕጂ እዚ ምዕቡል ሕብረተሰብ ስለ ዝኾነ ሓሊፎም እዮም ኣብነት ክብየ ደቂ ኣንስትዮ እዚ ምዕራብ ብፍላይ ኣሜሪካን ካናዳን ተመሳሳሊ ታሪክ ኣለዎ ኣብ ኣሜሪካ ዝመፀ ኣፍሪካዊ ከም ባርያ ኮይኑ መፅኡ ግዜ ወሲኑ ሕጂ ደቂ ኣንስትዮ ናይ ካናዳ እዚ ፌደራል ፕሮቪንስስ ግዜ ወሲዱ እዩ ሓንቲ ኸውን ሕጂ ኣብ 1941 ደቂ ኣንስትዮ መሰል ሓቲተን ደቂ ኣንስትዮ ብዕሊ a woman is not a person ሕጂ ንገለገል ገርሞ ምኹን ቶም ኣብዚ ዘለኹም ታሪክ አንብቡ ቶም ማዕዶ ዘለኹም ቀጽሉ ጓል ኣንስተይቲ ሙሉእ ክንዲ ሰብ ኣይኮነት እትባሃርትሉ ግዜ ነይሩ ኣብ 41 እየን ቮት ክገብራ ጀሚረን ሕጂ ኣብቲ ናይ ኣብዩስ ክንኣቱ ቆልዑት ትሕቲ ዕድመ ትሕቲ 16 በተን ኣይቀደም ኣብ ግራውትን ገለን ዝሰርሑ ነይሮም ከምዚ ሕጂ ብኣፍሪካና ንሪኦ ቆልዑ ህፃናት ምስቦም ዲ ምስዲዮም ዲ ብፍላይ በዓል ኮንጎ ዝማይንስ ገለመለ ክሳብተን ኮርፖሬሽን እውን ይምዝምዞ ሕጂ ብካናዳ ኣብዚ ግዜ እዚ ዘለና ይኹን ክንጠቅስ ኢና ቆልዓኻ ክትዕብዮ ከለኻ ሓፂሩ ኣካላውን ስምዒታውን ምትዕብባዕ ክትህበለካ ነዚ እንድሕር ዘይስምዕካ ጎረቤት እዩ ነጊሩ እኳ እቶም ቆልዑ ከዓ ስለ ዝመሃሩ ኣደይ ከምዚ ትገብረንላ ኣቦይ ዝብለኒ ኣሎ ሃርመኒ እንድሕሪ ተባሂሉ ተመርሚሩ ደቅኻ ውሰድ እዮም መሰል ናይቶም ቆልዑ ሕጂ ኣባና እቲ ችልድረንስ ኤድ ሶሳይቲ ዝበሃል ብዓለም ለኸ ደረጃ ብካናዳ መሰላት ናይ ቆልዑ የብል ኣብዚ ቻይልድ ፕሮቴክሽን ወርከርስ ዝበሃሉ ኣጽኒዖም ነቲ ቆልዓ ሕጂ ኤርትራውያን ኣብዚ ግዳይ ንኸውን ኣለና እንጠቕንቀሉ ዘለና ብስነ ስርዓት ኢኻ ኣብ ቅድሚ ደቅኻ በርከን ንሶም ኣብቲ ቤት ትምህርቲ ኩሉ ስለ ዝመሃርዎ ንገለገለ ዓሌትነት ክትርኢ ከለኻ ወይ ድማ ዝምባልየታት ናይ ዝገይድዩ ሊስቢያን ዘለዎ እንተተዛረብካውን ክሳብ ሪፖርት ገብሩ እዮም ዝመሃሩ ሕጂ እንታይ እዩ ዝመፍትሒኡ ብዓብዪ ንሪኦ ኣለና ወለዲ ኣለዉ ደቆም ዝወሰድዎ ቆልዓኻ ከዓ ብግቡእ መግቢ ድዩ ስነ ስርዓት እዩ እንድሕር ዘይትብ ዘይሓላፍነታዊ እንተኾንካ ይወስድዎ እታ ክራውን ትበሃል ኣላ ኣብ ትሕቲ ኮይኑ እቲ ቆልዓ ክሳብ 21 ሓንሳብ እውን ክሳብ 30 ዝበፅሕ ከምቲ ኩነተቱ ይብል እዮም ብፍላይ እዚ ፆታዊ ዓመፅ ቻይልድ ኣብዩስ ዓብዪ ነገር እዩ ብደቂቕ እዮም ዝከታተሉ ኣብ ቆልዑትካ ኣብ ዘይፈልጥዎ ገዛ ንኽድቅሱ ዘይምፍቃድ ይብላኒ ተረዳዲእካ ኖ ከይበልካ ተረድኦም ኣብኡ ክንደይ ነገራት ይርከብ ሕጂ እንታይ ዝብል ዘለኹ
መንግስት ወሲድልና ዝበሃል ዘረባ ዝቕቡል ኣይኮነን ንምንታይ ወሲድልና ኢልካ ነፍስኻ ምሕተር ክጋገዩ ንኽእሉ እዮም ዝዓዲ ሕጊ ቤት ፍርዲ እውን ክቐፅዖም ክእል እዩ ከምዚ እንድሕር ገይሮም ስለዚ እንታይ ዝብል ከመይ ቆልዑትካ ተዕቢ ፓሬንቲንግ ኮርስስ ኣሎ ከመይ ጌርካ ምስ እቲ ወለዲ ኣብ ቤት ትምህርቲ መምህሮም ኣሎ ይኮነን ኣብቲ ቤት ትምህርትታት ስርዓተ ሕጊ ናይታ ቤት ትምህርትታት መምህር ኣሎ ሳይኮሎጂስት ኣሎ ሶሻል ወርከር ኣሎ ክሳብ ሓካይም ኣለዋ ክሳብ ፖሊስ ነቲ ቤት ትምህርቲ ዝከታተሉ ስለዚ ኣፍልጦና ነብዝሕ ብደረጃ ኮሚኒቲ ድዩ ብጀካሪ ቤተ ክርስቲያናት ወይ ተን መሳጊታት እዚ ክንፈልጦ ዘለና ነገር እዩ يغني so እንታይ ክንብል ንኽእል ቆልዓስ ስቕሉ ይውሰድኒ እዋ ሕጊሲ ብፍላጥ ብዘይፍላጥሲ መሰል ቆልዓ ንግህስ ኣለና ማለት እዩ ቆልዓ ክውሰደሉ ዝኽእል ቆልዓ ክምንጠለካ ዝኽእል ደረጃ እንተበፂሕካሲ ናይ ብሓቂሲ ውሕስነት እቲ ቆልዓሲ ኣሰካፊ ደረጃ በፂሕካ ኣለኻ ማለት እዩ ልክ so ክንፈርስ የብልና እቲ ንሕናሲ ሓደቲ ኣገባብ ክንፈልጦ ኣለና ምስ ደቅናሲ እንታይ ናሽቶ ከለና ትገርመኒሲ ናፅነት ኣብዚ እዋን ናፅነት ዝመፅኣሉሲ ቤት ትምህርቲ ሰውራ ነይሮም ኣብቲ ቤት ትምህርቲ ክእለዩ ኣምፂኦሞም ነይሮም ሕጂ ደናግሌን ነቶም ቤት ትምህርቲ ሰውራ ኣድዮም ነይሮም ሕጂ ምስማዕ ዓቢዎንሲ ይቆፅዖ ይሃርምኦ عتين like غزعة anyway مسمع عبي شو قاتامي أديو اللي تيانيرا كتريا متيا هجي كتريا متيا مرة سينو قرجوا كقولوا كمل تقول أنت لا تقول والله أبي ناس قال عم مسمع أبي ناي لنا شعود نحن مخري كني لاتن نزغل عم سأبلا عم وصل لي لا كل صوفا بلا تنرد هذا نشتي جن كمو لميد صنع يتقال عملت نرد هذا هجي زي أريحة ولا حقيقة أوكي زي أريحة ولا أي تقبرنا حقيقة تقطع ذهريو تندناقل نرد هذا نبلا يكنا خلو disciplined كوين أو مسرعتي مالتي so مصدقنا خالك كم من قدام كده لنا مالتي تي هذا نحن راح ينفلتنا حمزة زبل كياسي بزاف مسألتهم سب بيت مرتين جرومي كرمو حمزة يبلون بيت مرتين جرومي انتهي رفوز كم زي بلون هو أجي مسلم فولتيم نحن يرد أننا ندل قالوا إلا نحسبهم على نمبر مسلم فولتيم سوزم قالوا مثلا يجهزالو هم إلهم حسوا مش جمرو ريبورت قبل خليها بيت مرتين زاخلون كدولو خليهم so مثل أبيز كم زخانة شبتي أنت قريبهم ويكا قربت كون كده خيريو دك خاطر حيكون ريبورت قبله قال دك خافري كامونسي قربت كاسي مثل قال أحتجز كريه كخيري so قربت كون ريبورت تجيروسي شبتي تترخيبو موها كنا تكتر أيوها mentally stable كم زي كون كذا انفت من الكتاب تترأيس كوسدوسي قبوئيو بتي سرعة حقنا كندا مالتي وأنا السطرح زي كون سلمون ندحنتنا يتقولها مثلنا يقولها حجي مستقبل عقل الزارب كلنا بتدرجاناتو كمعر مجمريا بحنقولنا معرينا خمزونه جن عمتاتون كل إياتاتون جنا يبصل يزلوا كالاي نقل قلعو انتايز بهال زربالو حنساب تسمع تقول غير لهم مقبوم له كدانو مالهم غزالهم إلكان أبنت 4 قلعة زلون بل ويحمشته أقاطع مخوينو سب مورجيج كله خل حد حق زخلنا أزمادو نتزعب يقول عود 10 سنة 4 عمت زي أخوي حنقول ود سب الزنا يحجز له مصنعتي 25 عمت مثل قبري توارين سيستم ناتو زملة
ملو سماي زقوم ويسبيدي نتي زعابة يقول 14 عمت 13 حنساون 12 أحواتو مسموزو بقى خابت فريجة وسيتكم مايكروويف يخون بالعوم أديل أبويل زي هون أبناء إرتراويان هيوت تخيل الله نخنقف إلى زيكم حجب دقيق مصنعات استقبري لن بحفاف جن تي فقره بحال كله حدا ولادن دحر زي صنيحو زلومي إنترنت موبايل اسمه حازوتهم كزا خبرن انتايم زريو زلو كلوك تقبرهم يخا تيفي زيريو نفعات ولد دقوم تيفي زيريو لو أبتوسنا جزية بحساب موبريو حجي زت حلال أخي مستهي وتنا مستنا برانا نخا مع غرخاز بعد زربار سب كم غربيتو يكونين زخي ندا أكله سوفا غير ولا خارس إيكان ندا أكله بيت 3 4 5 bedroom زلولو صبو فتا انتهي كسر له أبونا دنك بحساب ديو شو ساعات سريحك كان ولادي قرب وفايزة يتبلولو نحرقوينك سبكو نجنزب وإذا ما نجزاو أنا أي تجزوه بليلهم investment جن عم خام فلان سبكم قريبيتو ينبر كلها هيوتنا تمتاز مساسا إرتراوي تفاقيرنا خي تجاهرنا كي تفاخرنا انت النبر دكناهم مواسب عبر السين عبرنت نايم موسوبة خوين زلو تناديتات فقرا لوادين دقافا يخو تقاوماي نحخوين كا زي فلتو خارج يصوم حرفا دقافا نحخوين كا زناي لبزبن مسي زلو أبزرزنا يوتنا نكبر كسيلكا فقرة هاجر يهلوهكا سلام يهلوهكا سحواتك محن سابينا خا مسينا حدا لعلت حدا أيقون سلازم تازبل يوتنا نسرع نفسنا نسرع كنقاقا نخلينا قن فقر نقبل حالة وخلطة خفالات زنبرا حطوتات تن عبيت زعباتات نزن سلست زغربناين يمسلا نيرن من البات مزي أرستزي كتنكفو خلقها زيادة نعموغي كتزاربو اللو خلقها زيادة حسابات نامتي هيوتناي نابراناي أبتي معالتاوي نخدو أب غزانا نريو أب غربيتنا نريو هيوتناي نابراناي زي سلازي أب معالتاوي هيوتنا سلا experience نقبرو سلا نمكورو كنتنكفو خلقنا زيادة حساباتنا فلفلن زيادة دليتات أخلطو نامتاني زغيب نلومي نزنبرا حطوتات أبزي كندمدمو هنا زغونة مزي أرستزي ستيل أبزي فوكاس غيرنا تدوم أبزي زيادة تتنصرولنا تبلوه تلي أب كومنت برفولنا أب كالب بستفالي من قدي بستفالي مدب حيزناي وخنقرب نخلينا خد كمان تلايناتو أب حطوتات زنبرنا مدب جن لومي أبزي ودينا لنا يغني لنا with